تو دم نہ برتگے نا؟ تو دم نہ برتگے نا؟ ان مان نی دم برے۔ توبہ کا۔ اڑے قبرستانانی میت تا کے کشتا کہ مولانا ادا بی بی، ادا کیا نماز ونتا؟ اے ٹکیں زمین ءَ کسے ءَ نماز ونتا؟ اے اول خدائے برکتا ہمے مولانا ءَ گا ادا نماز وانگایا۔ اے دیم انگر انت نا، اے میت انچو دعا کنگایا، مئے واسطہ فاتحہ وانگایا۔ دیم انگو نہ انت نماز کنا؟ گڑا میت بھی دعا کنگایا وا۔ آ میتانی زار کئیر گڈگ بیتگا، مرچی میت انچو عیش کنگایا۔ سمجھا بئیگ ءَ؟ نی مئے مقصد، مئے متا اشیں، مئے دریا وردانی سرا ظلم بی، مئے ہما بارڈر ءَ کہ تیل، اے پوپوک، اے بسکوٹ کارگا، اشانی سرا ظلم بی، اے لاپ درسنانی۔ اے مبی گڑا اے کوا وراں؟ مرچی اگر حلوہ والا، مرچی حلوہ با کنگا، ہمیں میدانی بدولتا ادا، اے چماٹا والا با کنگا، چماٹا ہمیں میدانی آئر و برکتا۔ ہمے ڈیزل ءِ و تیل ءِ و بسکوٹ ءِ و ٹوس ءِ و کار ءِ برکت ءَ ادا اے لاپ ورگ ءَ۔ اے مہ بی، یک ٹامبی لیجر یک مردمے گئے 16 مردم کار کن۔ یک ٹامبی لیجر ءَ 16 مردم کار کن۔ نی من تو من سوال بکن کہ 16 مردم چون کار کن؟ یکی تیابا چہ کاریتی، یکی پدا گئے ٹامبئی کا، یکی پدا مارکیٹ ءَ با، یکی پدا بریتی، یکی پدا وادی کا، اے چکا کس پیسہ رسی؟ ہمیں لیجر بھی گارے، ادا کیا لیجر کلوے 150 زرتا کہ ما زیرگئیں؟ مارا یات نہیں کہ لیجر کلوے 150 بیتا، ما سوبی جست کتا میر گپور چوکا اسی 150۔ اڑے 12 دانگ لیجر 150، چیا؟ آئینی قصور نے کہ نے، چیزے نے، چیزے کہ بی بی، گڑا آ ماہیگیر، آ ہستیں مزدور ہر چیزا خوشحال بی۔ تاکہ دھرنا ادا ہستیں، مولانا دھرنا ہستیں، تا مزنیں عید بی شر، دیم رمضان بی شر، آدگہ سال بی شر، ما مولانا ہمراہیں۔ مولانا ما یل نہ دیں، بزاں مئے گپ ہمیشیں۔ شما وتی خیالا بچارے۔